Bonjour mes élèves, comment ça va? J'espère que vous allez bien. Aujourd'hui, on va commencer notre programme scolaire Clipado pour la première année secondaire au premier semestre unité 0. On va commencer, allons-y! Première année secondaire Clipado 1. Le français dans notre vie quotidienne. نشوف الفرنسي في حياتنا اليومية بنلاقي كلمات فرنسية كتير بنستخدمها من أصل طبعا فرنسي نظرا لتأثر الثقافتين وهي الثقافة الفرنسية والثقافة المصرية ببعضهما وهذه الكلمات تنطق بالعربية كما تنطق بالفرنسي نشوف كده أول حاجة لي مويان دو ترانسبور أوتوبيس أوتوبيس ميكروبيس Minibus, taxi, bicyclette. Comme vous voyez dans ces photos, autobus, microbus, minibus. Répétez mes élèves s'il vous plaît. Taxi, bicyclette. Motocycle, scooter, métro, tramway, yacht. Cinéma, lieu et lieu comme cinéma, studio, pont, cirque, plage. Quoi encore? On va voir. Hôtel, hôtel, stade, stade, police, police, boutique, boutique, villa, villa. Chalet, chalet, café, café, restaurant, demandez ce que vous voyez, restaurant, il y a le matin, restaurant, cafétéria, cafétéria, poste, poste, demandez le mectab le bari, poste, aliment, atama, awarzezay, biftek, macaroni, salade, répétez s'il vous plaît mes élèves. Gâteau, gâteau. Pizza, pizza. Chocolat, chocolat. Croissant, croissant. Biscuit, biscuit. Tarte, tarte. Taban li torta. Crème, crème. El crema, crème. Butifor, butifor. Chips. Chips, chips et tabac. Limonade, limonade. Cake, cake, yel cake. Café, café. Mangue, mangue. Mayonnaise, mayonnaise. طبعا الحاجات كلها يا حبايبي احنا بنستخدمها في حياتنا اليومية واحنا مش عارفين ان هي اصلها فرنسي. كاتشب, كاتشب. باتون سالي, باتون سالي. بومبون, بومبون. طيب ايه كمان اباراي اي مويان دو كومينيكاسيون اجهزه ووسائل اتصالات كوم ميكروفون ميكروفون سيشوار سيشوار فيديو فيديو ديكتافون او ديكتافون انترنت انترنت راديو راديو تلفزيون télévision, caméra, caméra, téléphone, téléphone, câble, câble. D'accord? Oh, c'est trop. حاجات كتير جدا. Vêtements, vêtements, il me lève quand? Pantalon, pantalon, blouse, blouse, t-shirt, t-shirt, jaquette, jaquette, gilet, gilet. Veste, veste, ouais, jaquette et le badle, gilet sans manche, bidon akme, veste, jupe, jupe, robe, robe, l'oeil fustain, blouson, blouson, l'oeil jaquette gildo, ça, comme vous voyez, bulle ouvre, bulle ouvre, d'accord, quoi encore, sabot,
Sabots, sandales, sandales, pyjama, pyjama, écharpe, cravate, tunique, tunique, le tonique, زي ما بنقول عليه اللي هو ملبس طويل pour la femme, les nécessaires. Mayo, mayo, accessoire, accessoire, casquette, casquette, botte, botte, boot, aïe, botte, d'accord? Meubles et décorations. Il essaie, ouais, et décorote comme tableau, tableau. تابلو هنا مش بمعنى السبورة، ممكن يكون سبورة وممكن تكون لوحة. تابلو، أباجور، أباجور، تواليت، تواليت، دوش، دوش، بالكون، بالكون. répétez s'il vous plaît mes enfants. فوتي، فوتي، لامب، لامب، كنابي، كنابي، كنبة، oui. موكيت، موكيت. Vase, vase. Quoi encore? Des sports. Comme basketball, basketball, handball, volleyball, boxe, karaté, karaté, yoga, yoga, tennis, tennis, ping-pong, ping-pong. طبعاً عارفين كل الألعاب دي. Rugby, rugby اللي هي الكرة الأمريكية، كرة القدم الأمريكية. هوكي، هوكي، دي كلها دي سبور، دي سبور. داكوغ؟ Vous comprenez؟ Vous comprenez ce que c'est mes enfants؟ Métier، دي métier، كمان مهن، comme secrétaire، docteur، chauffeur، chauffeur اللي هو السائق، chauffeur، السائق الخاص طبعاً. Coiffeur, coiffeur, mannequin, mannequin, avocat, avocat, garçon, garçon, معنى serveur, والنادي الأول خير. Chef, chef, photographe, photographe, اللي هو المصور. Policier, policier, d'accord? Quoi encore? شوز فاريه يعني حاجات تانية بقى متنوعة. ليتر، ليتر اللي هو لتر. كيلو، كيلوغرام. بارفان، فيترين اللي هي الفيترين من الزجاج بتاعت المجازين المحلات. فيتامين، فيتامين، بي او سي، فيتامين. البوم، البوم اللي هو البوم، صور، البوم. اجندا، اجندا اللي هي الاجندة او المفكرة اللي بنكتب فيها حاجاتنا اليومية. ليست، ليست طبعا ليست او بنقول عليها ليستة او قائمة. كوانكور، جيتار، جيتار، بيانو، بيانو. طبعا كل الحاجات دي احنا بنستخدمها في حياتنا اليومية. طيب دولة فرنسا، لا فرانس، طبعا هنا سي لا كارت دو لا فرانس، ده خريطة فرنسا وفيها بعض الفيل سلابغ طبعا كوم باري، مارسي، بوردو، ليون. موقعها جايبها لك كوم فو فوايي، هي في جنوب قارة أوروبا، ودي مساحتها والسكان حوالي 68 مليون نسمة. اللغة الفرنسية طبعا هي اللغة الماترنال أو الرسمية الأوفيسيال. لا كابيتال سي باري، العاصمة. العملة طبعا الإي يورو. اي المدن الفيل قلنا كوم اون ادير كوم اون ادي باري، كان، مارسي، ليون. داكور. طيب ايه هي ليليو توريستيك، ايه الاماكن الاثرية هناك؟ كوم فو فوايي لو درابو فرونسي، ايه الحاجات المهمة عندها عند فرنسا طبعا؟ لو درابو فرونسي، العلم الفرنسي بيتكون من trois couleurs، c'est bleu، blanc، rouge. Bleu، blanc، rouge. La tour Eiffel، c'est le plus monument touristique à Paris. طبعا هو من أشهر معالم باريس ومن أعلى المباني كمان. طبعا احنا عارفين باريس هي لا كابيتال، هي العاصمة. بيصل ارتفاعه حوالي 300
24 متر يعني حوالي 324، وهذا البرج انفير من الحديد، واسمه طبعا نسبة إلى جوستاف إيفيل كيا نومي، طبعا اتسمى على اسمه اللي هو جوستاف إيفيل، هو المؤسس بتاعه، الانجينيور المهندس اللي أسسه. داكور. طبعا الميزي دو لوفر، طبعا الميزي دو لوفر متحف اللوفر طبعا بيوجد سيتروف ا باري، ويعد ثالث أكبر متحف او موند انتيير في العالم بأكمله. طبعا إليا دي مونيمون دو ديفيرون سيفيليزاسيون من مختلف الحضارات، وكمان بقسم خاص بلا سيفيليزاسيون أو لي مونيمون فارعونيك. داكور. لارك دو تريومف اللي هو قوس النصر، شيده طبعا نابليون بونابار في القرن الدوزنيفيام سياكل، في القرن التاسع عشر، طبعا نصب تذكاري لقبر الجندي المجهول ورمز الانتصارات الجيش الفرنسي. داكار. طيب لو سيستيم سكولار اون فرانس، ايه نظام التعليم في فرانس؟ عندنا ليكول ماترنال اللي هي الحضانة، بتبدأ كومونس دو لاج 3 يعني دو 3 ans، من سن 3 سنين أ 6 ans لستة، وهي مرحلة غير إجبارية طبعا زي هنا عندنا، طبعا مش إجبارية، يبقى بتبدأ من 3 ans أ 6 ans. طب تمام، دي سي ليكول ماترنال. طب ليكول بريمير اللي هي المرحلة الابتدائية، من 6 ans à 11 ans، من سن 6 ل 11 ans يعني 11 سنة، وتستمر 5 ans 5 سنوات، هي طبعا مرحلة obligatoire et gratuite ومجانية. داكور. لو كولاج اللي هي المرحلة الإعدادية، بتبدأ من سن 11 وتستمر من حوالي 4 ans 4 سنوات، هي طبعا مرحلة obligatoire et gratuite ومجانا. تمام، ده نظام التعليم عندهم. و 4 المرحلة 4 الرابعة هي لو ليسي، المدرسة الثانوية، بتبدأ من 15 ans، من 15 سنة à 18 ans، لحد 18، حوالي 3 ans بتستمر، هي مرحلة إجبارية ومجانية، وفي نهاية المرحلة بيخضع الطالب لامتحان موحد على مستوى فرنسا، وبعد كده بيحصل الطالب على شهادة البكالوريا أو الباك كومو اون ايجيبت، زي طبعا ما موجود في اون ايجيبت. طيب عندي الألفابي فرنسي، الحروف الأبجدية الفرنسية، عندي اليا 26 لتر، عندي 26 لتر. لي فوايال اي لي كونسون كمان فيهم، منهم لي فوايال والحروف الكونسون الساكن. الفوايال هنا عندي سي لاتر ا او اي او يو اكراك، اي لي كونسون لو ريست دو لاتر، باقي الحروف. تمام. طب عندي ا كوم اربر، ا كوم اربر، اربر يعني شجره، بي باتو، بي باتو، سي سينما، سي سينما، دي drapeau, des drapeaux, e élève, f football, g gilet, h handball, d'accord, i internet, j jupe, j jupe, k karaté, karaté, elle livre, m métro, n membre, n nombre, o orange, b pomme, vous comprenez jusqu'ici, habibi, فهمين؟ طبعا comme vous voyez, الصور معبرة جدا. Q 4 Q 4 4 طبعا نمرو 4، R روب، R روب اللي هو الفستان، S سالون، S سالون اللي هو سالون دو كوافور اللي هو صالون الحلاقة، وممكن سالون على ميزون يعني
ممكن يكون الصالون ده او صالون دو كوافور. تي تابل، تي تابل. يو يونيفورم، يو يونيفورم اللي هو الزي المدرسي. في فاز، في فاز. دبليو واغون، دبليو واغون اللي هي عربة في قطار. اكس اكزيليفون، اكس اكزيليفون. يغريك يوغا، يغريك يوغا. زد زو، زد زو. D'accord? J'espère que vous comprenez bien. Attention, tamam. Les lettres qu'on sent, moi j'aime fi, à la fin de mot ne se prononce pas. Ma petite Natasha. Comme Paris, salut, français. Les lettres qu'on sent, tamam. Fait la majorité fi le mot j'aime bien. À la fin de mot ne se prononce pas. بالنسبة للحرف الأش يعتبر من الحروف الساكنة وأحيانا بينطق كم le hockey و le handball. le hockey le handball يعتبر من الحروف ساعات الفويل المتحرك ولا ينطق. لما يبقى فويل مش بنطق، لما يبقى كونسون بنطق. كم لم أم أم ما نطقتش الأش خالص. أوبيتال، أوبيتال دخلت على الأو، أوبيتال. دكار. طيب بالنسبة لحرف السي بينطق كأس إذا جه بعده الحروف دي اللي هي إيه؟ إي أو إجراك. كم سينيما، كم سينيما. ست، ست. سيكلا، سيكلا. دكار. طيب بينطق حرف الكا إذا جه بعده أي حرف تاني. كم، كم. كارت، كارت. كلوب، كلوب. يبقى يا حبايبي انا بنطقه كاس بعد ابخي اي او اكراك. طبعا دول فويل حروف متحرك. وبينطق ك او كا بعد اي اي لاتر تاني، هذا اي حرف تاني. كوم، كارت، كلوب. دكار. فو كومبريني جسبير سا ميزي لاف. بالنسبة لحرف الجي ينطق حرف جي إذا أتى بعد الحروف الآتية. إي أو إكغيك. كم جيلي، جيلي. مونجي، مونجي. جيمناس، جيمناس. دكار. وينطق حرف ج ج ج بدون تعطيش لو جي بعدي أي حرف تاني. كم مونج، مونج. غم، غم. غارسون، غارسون. طب بالنسبة للحرف الـ X بنطقه X كم تاكسي، تاكسي. دكار. طب ينطق X، X كم إكزرسيس، إكزرسيس. إكزاما، إكزاما. طب ينطق S كمان زي سيس وديس، سيس يعني ستة وديس يعني عشرة. سيس ديس. وبينطق زد كما في الأعداد، ها ديزت، ديزنوف. دكار. وساعات غالبا ما بنطقوش في نهاية الكلمة كم دو، رو، فوا. دو لطيف، رو اللي هو أصخب الشعر أو لونه أحمر، فوا يعني صوت. بالنسبة لحرف الإكراك يعتبر من الحروف الساكنة أحيانا في بعض الكلمات زي إيه؟ يوغا، يوغا. يات، يات. ياوغ، ياوغ. دكار. طيب ليز اكسون، عندي الاكسون دي علامات للنطق، علامات بتوضع على الحروف المتحركة الفويل لتغير نطق الحرف الاصلي. يعني احنا كنت مثلا بنطق الاي اللي هي بالانجلش بنطقها او، في الفرنسي بنطقها او. طب لما احط عليها اكسون تجيها تبقى ايه؟ لما احط عليها اكسون جراف يعني هنشوف كل واحده دلوقتي نطقها بيختلف ازاي، وكمان بتغير في المعنى ما بين الكلمات. يعني الاكسون لما بحطها بتغير لي معنى الكلمه. ممكن اصلا معنى الكلمه بدون سونز اكسون، بدون اكسون معنى تاني زي او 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 بالاكسون جراف. اين هنشوف دلوقتي كده مع بعض من حيث الكتابة، وتعد جزءا مهما في الكتابة لا يجب إهمال ولا يمكن الكتابة بدونها، منها الأكسون تيجي
accent aigu اللي هي متجهة ناحية اليمين بتوضع على حرف الـ E فقط وينطق مثل الـ A في الإنجليش A A A كم A me A me ما بقولش E ما بقولش E لا ما بقولش E E me école école télévision télévision musée musée شفت انا فتحت نطقت الـ E كم A A A d'accord L'accent grave اللي هي ناحية الشمال كده داكور بنحطها فين هنطول شوية في نبرة الصوت توضع على الحروف E و A و U compare بص بطول ازاي بطول في ازاي في الصوت père mère la ou très داكور طب l'accent c'est complexe اللي هي على شكل تمانية كده توضع على كل اللاتر أو كل الفويال سان سوف باردون سوف إكراك توضع على كل الفويال كم فوفوية الأ والأ والإي والأو والأو سوف الإكراك ما عدا الإكراك لإطالة برضو الصوت الحرف اللي بتتحط عليه زي إيه أوتال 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 جاتو جاتو فات فات تو تو إيل إيل سور سور داكور طيب تريما تريما اللي هي نقطتين كده يا حبايبي كون فو فوايي هي علامة الفصل يعني ليه لأن هي بتفصل لي بين الكلمة من نصها الأولاني عن نصها التاني وتوضع على الحرفين الإي والأو وتجعل الحرف المتحرك الذي يسبقه ينطق منفصلا عنه تعالوا كده نشوف مايس مايس يكني بفصل الكلمة لإيه لدو بارتي مايس مايس نويل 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 داكور طب لا سوداي لا سوداي اللي هي السي سوداي كده كون فو فوايي بتحط بس تحت أسفل حرف السي ليه تساوي في النطق حرف الاس يعني بتخلي السي تتنطق اس وذلك عندما ياتي بعد الحروف الا والاو والاو كوم غارسون غارسون سا سا ليسون ليسون فرنسي فرنسي داكور يبقى السي سوداي او سوداي لا سوداي بتوضع اسفل السي فقط تمام لابوستروف احنا عارفينها الفصلة العلوية دي بتوضع مكان حرف متحرك حذف يعني معنى كده الابوستروف دي على طول اعرف ان كان فيه هنا حرف او لاتر فويال كم ا او او بس اتحذف امام كلمة تبدأ بحرف متحرك او اش صامتة كم لو امي ما اقولش لو امي بقول لامي والاثنين يا ولاد بعد ما بحط الابوستروف بتصبح الكلمتين دولا كلمه واحده وبنطقهم ايه نطق واحد لامي لامي بدل ما اقول لو اوتيل بقول لوتيل لوتيل ليه لان هنا في فويال وبعدها كم لو فويال اون سوبريم لو فويال au premier mot بنحذف الايه الفويل من الكلمه نقول اون مي لابوستروف داكور لا ايكول ليكول ليكول داكور يبقى بتخلي لي دو مو يصبحوا اون مو باردون ان مو داكور سي لابوستروف طيب اتونسيون لما نيجي نتهجى حروف بها أكسون لابد أن ننطق الحرف وبعده نذكر نوع الأكسون يعني ما أقولش جي أ غارسون جي أ أر سي أو إن نو أقول جي أ أر سي سوداي أو إن يبقى لازم أذكر نوع الأكسون الموجود عندي إلاف إلاف ها أو أكسون تجي إل أو أكسون غراف في أو داكور سي ابوستروف داكور سي ابوستروف او اس تي عرفنا ازاي حبيبي ننطق بنشوف الاي الاكسون الموجوده وننطقها على طول ابخي لا لاتر بعد الحرف طب لو في هنا حرفين متشابهين جايين ورا بعض
ما نقولش الحرف اقولش ال ال نو اقول دو ال ما اقولش اس اس لا دو اس دكاغ اكزامبل اي بال اي بال اي اكسنت اي بي او ها دو ال ما اقولش ال ال اقول دو ال او دكاغ Vous comprenez? J'espère ça va. À ceci, on va répondre aux exercices suivants. À ceci, chaque mot a l'accent qui convient. On va se faire un peu et écoute les mots avec l'accent et le mot espagnol. Allons, on va voir été. Été, été, le OC, été. D'accord? Été. Ah, on va voir. On va les deux et le E. D'accord, je vous écoute. Ça m'a écouté. Été, taban, accent tigui. Accent tigui. Merci. Père, père. Hein? Accent grave. D'accord. Hein? Fête, fête. Taban, l'accent circonflexe, il y a un peu de fête. D'accord. Accent circonflexe. Hein? Sur. Ah, ça y est, madame, ça y est, sur, accent, sur, complexe. Lissant, lissant. Hein? On a dit que je vais te faire le soudain. Très bien, mes élèves, très bien, mes étudiants. L'ami, l'ami, fille, apostrophe. Bravo, mes élèves, bravo. L'ami, taban, apostrophe. Saïd, Saïd, hein. Il a dit deux points. Tréma, bravo. Tréma. L'hiver, l'hiver, fille, apostrophe. Oh, d'accord. Mère, mère, accent grave. Mère, accent grave. Get mère, l'aoua, numéro 9. L'hiver, l'hiver, l'apostrophe. Le garçon, taban, la sudée. Vous comprenez? Vous comprenez jusqu'à ici? J'espère ça, mes élèves. On va continuer. Taban, fille, non, des garçons et des filles en France. Fille, akid, zahi, en Égypte. Fille, asemi, ouled, ou bené. T'amem? Les noms de filles comme Alice, Pauline, Céline, Hélène, Iline, Océane, Charlotte, Louise, Inès, Mathilde, Sabrina, Annie, Laura, Lydia, Gabrielle, Zoé, Lilo, Martine, Marianne, Céline. طبعاً زي أسامي البنات اللي عندنا في كل بلد فيها أسامي ولاد وبنات مختلفة. لوسي, كامي, إيما, لور, إليس, ساندرا, سارة, كاترين, فانيسا, جيسيكا. طب إيه نوع دي كارسون كوم؟ كابريل, آدم, أرثر, لبلان, بول, Nicolas, Pierre, Tom, Thomas, Nathan, Victor, André, Steven, Alexandre, Patrick, Clément, Théo, Hugo, Louis, Blanc, Philippe, Antoine, Sébastien, Axile, Capine, Lido, Bastien, Emmanuel, Linuel, Romain, Michel, Martin. طبعاً في أسامي كتير بس إحنا بنعرفه لكم بس في الأول عشان لما يقبلك اسم تعرف ان هو garçon ou fille. D'accord? عندي كمان les couleurs. Les couleurs comme noir. Noir. Comme vous voyez. اسود. Noir. Blanc. Blanc. Abiot. Gris. Gris. Romandi. Orange. Orange. اللي هو برتقاني. Vert. Vert. اللي هو الأخضر. Bleu. Bleu. أزرق. Violet. Violet. الموف. البنفسجي. Rouge, rouge, l'ahmar. Marron, marron, l'bunni. Rose, rose, l'hualone, l'pink, l'hualone, l'pamba. Jaune, l'asfar. طبعاً يا ولاد فيها حاجات بتبقى زي ما هي ما بتتغيرش زي أورانج في المسكولا والفيمينا وروج وكل آخرها أو تغيست كما المال كما المام أو مسكولا وفيمينا اي marron كمان بتبقى زي ما هي شوف كده لي مومو دو لا جورني عندهم فترات اليوم لو ماتان لو ميدي عندي فترات اليوم لو ماتان الصباح لو ميدي لو ميدي 2 زور الساعه 12 بالظبط 2 زور
L'après-midi, après 2 heures. بعد الساعة 12 يعني من 1 heure à 6 heures. من الساعة 1 للساعة 6 دي كلها l'après-midi. Le soir يعني المساء من الساعة 6 après-midi بعد الظهر minuit أو الساعة 12 ليلا أو منتصف الليل. D'accord? يبقى عندي les moments de la journée. Le matin, le midi, l'après-midi, le soir. D'accord? Contactez en français. تعالوا نتواصل كده بالفرنسية ونتكلم شوية فرنسي. صباح الخير يعني ايه؟ بونجور. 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 ريبيتي سيل فو بلاي. أول ما أدخل الكلاس كده أقول لكم إيه؟ بونجور ميز إلاف. نقول بونجور مدام. ولو مسيو أو مستر نقول بونجور مسيو. داكور؟ بونجور. طب مساء الخير. بونسوار. بونسوار. طب لما نيجي ننام بونوي. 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 بونجور. بونسوار. بونوي. داكور؟ طب لو بنت بقى ما بين أصحابكم تقولوا إيه؟ سالو. سالو. سلام. طب مع ماشيين نقول إيه؟ أو روفوار. أو روفوار. أ بيانتو. أ بيانتو. إلى اللقاء. للوداع ما بين المقربين سلام نقول ايه؟ تشاو. تشاو. أ بلوس. أ بلوس. سلام برضو للوداع بس ما بين الأصدقاء. للاعتذار أقول ايه؟ باردون. باردون. ديزولي. ديزولي. آسف. ميرسي. ميرسي. شكرا. طبعا لما نيجي نتعرف على حد نقول له انشانتي. انشانتي. تشرفنا. انشانتي. داكور. Pardon. Désolé. Répétez, s'il vous plaît. Merci. Enchanté. Bienvenue. Marhaban. Vous voyez l'hôtesse. Et là, le modif, les voyageurs. Bienvenue. Marhaban. Bienvenue. Comment ça va? Comment ça va? Ça va bien. Merci. Ça va bien. Merci. Comment ça va? Ça va bien, merci. D'accord, mais il a. Les consignes de la classe. Et t'as les mettre le go à la classe. Et I will order. Et le professeur, puis dit aux élèves. Lis, lis. Yani, écrit. Lis, lis. Répétez, s'il vous plaît. Lis. Il S à la fin de mot ne se prononce pas. Ma banta. Lis, lis. Écrit. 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 Écoute. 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 Esma ou emsit. Lis, écris, écoute. Répétez mes élèves. Lis, écris, écoute. Prononce. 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 Ibelle. Ibelle. Tegga mesela kelimet merci. M-E-R-C-I. Ibelle. Regarde. Regarde. Yani onzur. D'accord? Observe. Observe. Lahez. Kwayez. Répète, répète, كرر كلمة. Réponds, réponds, اجب. تاني, encore une fois. Observe, observe, répète, répète, rebond, rebond. D'accord? Relis, relis, ou associe, يعني وصل. Relis, ou associe, dit, في الاكزرسيس. Complète, complète, اكمل. Mathilde a 16. Oh, d'accord, à 16 ans, à 16 ans. Choisis, choisis, يعني اختار. D'accord, دي كلها حاجات عندي en classe. Associe chaque consigne à l'image convenable. تعالوا نشوف كل consigne منهم بالصورة المناسبة لي. أول حاجة écrit, ها, écrit, numéro 1, écrit, d'accord, par E, بالصورة numéro E. Écoute. Écoute, yani, esma. Kwayes. Je vous écoute. Numéro C. Observe. Observe. Lahez. Gaïba ba al-adasa wa amela tida. Wit lahez. Observe. Associe. Associe, yani, wassal. Comme vous voyez. Choisis. Choisis. Khtor. Zay ma hna shayfin. Complète. Ekmel. Ahmed. Kamel. Aim. D'accord? Vous comprenez mes élèves? J'espère ça. On va continuer.
عندي les articles الأدوات، عندي هنا أدوات article défini أدوات معرفة، وهنشوف بقية الأدوات. أول حاجة les articles défini هي le و la الأبوستخوف و لي. اللي بتتحط أمام اسم هنا مفرد مذكر اللي هو masculin singulier commence par consonne بيبدأ بساكن، la برضو féminin singulier مؤنث اسم مفرد مؤنث commence par consonne بيبدأ برضو بساكن، الألا أبوستروف singulier بس بنوعي للاتنين masculin و féminin بس commence par voyelle eh mieux d'accord les أمام pluriel devant le pluriel أمام الجمع سواء برضو pluriel masculin أو pluriel féminin بس سواء برضو بيبدأ بكونسون أو voyelle n'importe quoi d'accord يبقى le masculin singulier و la le masculin singulier féminin singulier pardon الاتنين commence par consonne اللي هو sec الال apostrophe est singulier pour le féminin et le masculin commence par voyelle eh mieux. Les deux, les pluriels, commencent par consonne e, voyelle n'importe quoi. D'accord? On va donner des exemples. Le garçon. Le garçon. Voilà, masculin, hein? Singulier. Commence par consonne. J'ai dit consonne sec. Le club. Le club. Le voisin. Le voisin. Gore. Le copain, le copain. Bah d'accord, masculin singulier, mufrad muzakkar commence par consonne. D'accord. Là, là, هنا للféminin singulier, comme la fille, la fille, la mère, la mère, la voisine, la voisine, la copine, la copine. D'accord. Al apostrophe, al apostrophe, on a le masculin et féminin. بس يكون كومونس باغ فويال يبدا بفويال واحنا قلنا اللي هي كال سون لي فويال لي فويال سون ا او اي او يو اكراك داكور لي لاف لامي ليكول لوم داكور D'accord, mes enfants? احنا خدنا les articles définis comme le, la, l'apostrophe, les قلنا اللي قلنا les livres, les nombres طبعا للبلوريال سواء masculin سواء masculin ou féminin بلوريال les nombres, les couleurs, les filles. نعرف منين علامة البلوريال؟ On met S à la fin du mot. بنحط S à la fin du mot. J'espère que vous comprenez bien. طيب. ناخد تاني حاجة les articles indéfinis, أدوات النكرة. On a trois articles. هي إيه؟ un, une, des. un, أمام اسم مفرد مذكر. يعني إيه؟ masculin singulier.